السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہے، امید کرینداں ٹھیک ہوسو۔ شرکے چ ساکوں ہفتہ تھی ڳیا، جواب مل ڳیا۔ سم سم تے ساݙی اکھ دھوڑ تھی ڳئی ہے۔ تے اللہ دا کرم تھئے جو اے ساݙی عمارت، ساکوں اے عمارت مل ڳئی ہے کم دی، ٹھیک ہے نا۔ تے بلاک لہہ ڳئن۔ انشاءاللہ پہلے تاں کل نہ تاں پرسوں ساݙا اتھاں کم چل ویسی۔ کل ویسے کم اساں اتھاں چلیسوں، بلاک شلاک، اصل ڳالھ ہے بلاک لاندن ہک سائیڈ تے۔ اے ݙیہدے پئے وے، اے بلاک لتھے لاتھن۔ بلاک لاندن ہک سائیڈ تے، تے باقی سائیڈ تے چا تے ونڄݨا پوندے ساکوں۔ کل انشاءاللہ بلاک شلوک جمع کریسوں، بتھے دی سیٹنگ کریسوں، انشاءاللہ پرسوں ساݙا کم انشاءاللہ چل ویسی۔ تساں بھراویں دی دعاویں صدقے ساکوں اے کم مل ڳئے، نہ تاں پریشان تھئے کھڑے ہاسے، کم بالکل کنا۔ تے ٻہوں ساری ٹینشن بݨی کھڑی ہے شرکے دے وچ، حالانکہ سامان رکھ آئے سے، چار ݙیہاڑے تھی ڳئن سامان رکھ آئے سے، اڄ بلاک آندے پن تے کل آندے پن۔ ٹھیک ہے نا؟ تے اتھاں ہی کوئی پتہ کائنی، اڄ بلاک آ ڳئے ہوون، جمعہ ہے، حالانکہ اڄ ہی سویرے چار ٹرالے بلاکیں دے اتھیں آئے کھڑے ہن بقالے دے اڳوں۔ اے ہک ہݨ اے ٹرالا ویندا پئے، کیا پتہ ایندے وچ ساݙے شرکے دے بلاک ہی ہوون۔ تے دعا کیتی کرو ساݙے حق اچ، اللہ سائیں ساکوں کم کار ایویں ݙتی رہے۔ اے ݙیہدے پئے وے بلاکیں دا ٹرالا ٻیا ویندا پئے، جمعے دا ݙینہہ ہے۔ اے بلاکیں دا ٹرالا ویندا پئے، سویرے پنج گݙیاں بلاکیں دیاں آیاں کھڑیاں نی تھیں کہ میں ناشتہ گھنݨ کیتے آیا۔ تے کم بے عمیق ہے۔ دعا کیتی کرو ساݙے حق اچ۔ آؤ اے ناشتہ اتھیں ہی چا آواں۔ اے دوست بھرا ودن اتھیں کر فون آن کریندن، ویڈیو کال آن کریندن، رنیں نال گپ شپ آن لیندن اتھیں کر، تاکہ کوئی پرائیویٹ ڳالھ کوئی سݨ نہ گھنے۔ اے پاݨی والا تلاجہ لڳا کھڑے، مویا سا ہوندے اتھاں کر، فل ٹھڈا پاݨی۔ پورا ہفتہ سم سم تے ساݙی اکھ دھوڑ تھی ڳئی ہے تے الحمدللہ کم دی ڳالھ بات تھی ڳئی ہے۔ تے سامان وی اساں پچھلے ٹائم سامان ہی رکھ ݙیسوں، سویرے انشاءاللہ اساں کم شروع کریسوں۔ تے دعا کیتی کرو، اللہ ہر مسلمان کوں روزگار ݙیوے، ہر مسلمان کوں کم ݙیوے۔ پہاڑی ݙیہدے پئے وے، پہاڑی کولوں شرکا شروع تھیندا پئے۔ تے جیڑھی گاݙی کھڑی ہے، گاݙی والی جا تے مکدا پئے۔ کم اتھاں کافی ہے، لیکن حالی فی الحال جیڑھا نا سلو کیتی کھڑن، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ اساں ہفتہ ساکوں تھی ڳئے چھٹی ہے ساݙی، تے پریشانی ہے ڈھیر ساری۔ میں تاں اونویں گھر دی ٹکٹ لوائی کھڑا، چھٹی لوائی کھڑا میں۔ تے انشاءاللہ اساں 17، 18 تاریخ کوں میں چلا ویساں۔ تے باقی اللہ بہتری کرے۔ دعا کیتی کرو، ساݙے چینل کوں یار ݙٹھا کرو، سبسکرائب کیتا کرو۔ عبداللہ بھائی، سالن گرم کرو، پراٹھے آ ڳئے ہن۔ کیڑھا؟